دوستان عزیز، میخواهید که زبان روسی را خیلی زود آموزید. این طور باشد از اودیو کتاب ما استفاده برید و با کمک این کتاب زبان روسی را آموزید. کتاب ما از گراماتیک، словар، разговорник، دیالوگ ها با زبان تاجیکی و با زبان روسی عبارت است. کتاب برای همه تلفن می شود: اندروید، آیفون، پلانشت و حتی که در کامپیوتر نیز استفاده برده می توانید. اگر خواندن کتاب به شما معقول نباشد، اگر شما می توانید اودیوی او را گوش کرده این کتاب را پر آموزید. برای خریداری کردن این کتاب به همین نامری که در اکران معلوم است با طریق واتساپ، تلگرام، ایمو، وایبر مراجعت کنید. اگر معلومات به شما کم تری کند، سلکه که در اپیسانی انا همین ویدیو هست از همونجا شما درباره کتاب پر معلومات گرفته می توانید. ما انتظار درخواست های شما هست. السلام علیکم دوستان عزیز، خوش آمدید به کانال ما و به درس زبان روسی ما. اینک درس امروزه ما در زبان روسی جمله ساختن و گپ زدن رو می آموزیم و درس چهارم است. دوام میکنیم. خب شما درس های اول رو ندیده باشید حتما ببینید و این درس به شما کمک میکند که تا که در زبان روسی جمله ساختن رو آموزید. خب تیار باشید اگر سر میکنه. خب اولین جمله که ما باید با شما ترجمه کنیم انا همین است: التماس کمتر آهسته گپ زنید. التماس کمتر آهسته گپ زنید. خب ترجمه میکنیم. пожалуйста این التماس می شود. کمتر сал немного می شود. сал آهسته یا که کمتر آهسته. خب آهسته می شود медленно و گپ زدن говорите. خب بینید пожалуйста التماس немного کمتر медленно آهسته говорите گپ زنید. انا همین 4 لغت رو یک جای کرده یک جمله زبان روسی ساختن لازم. خب با شما یک مدت کوتاه میتیم که تا که همین جمله رو به زبان روسی با کمک همین لغت ها ترجمه کنید. خب دوستان عزیز، بهترین من فکر میکنم که شما یافتید و ترجمه کرده عباره که شما ترجمه کردید مثل همین خیلی بود. Пожалуйста, говорите немного медленнее. Медленнее. Пожалуйста, говорите немного медленнее. التماس کمتر آهسته گپ زنید. خب دوم به نهایت آسان است. ببینید با من بیایید. یعنی با من رفتیم، با من بیایید. مثل خیلی به نهایت آسان است. با من со мной. с мной یعنی со мной خوانده می شود. بیایید пойдемте. со мной با من بیایید пойдемте. ببینید همین دو عباره رو یک جای کرده فقط جایش رو درست گذاشته ترجمه کردن لازم. خب با شما باز یک چند سکند وقت میدیم ترجمه کنید. خب بهترین و جواب درست همین دور است. пойдемте со мной. пойдемте со мной. با من بیایید. با من روید. رفتیم. با من رفتیم. با فکر نادرست ترجمه کردم. با من رفتیم نمی شود. جمله درست به فکرم با من بیایید. همین خیلی است. بله. خب دیگرش التماس تیرزه رو کشوید. التماس تیرزه رو
кушоед. خب التماس می شود пожалуйста. یک چند بار ترجمه کردیم. کشودن کشوید این откройте. و تیرزه می شود окно. بینید откройте کشوید окно تیرزه. التماس пожалуйста چند بار ترجمه کردیم و محض برای همین من در اینجا ننویستم. شما باید در خاطر داشته باشید пожалуйста التماس می شود. یعنی пожалуйста откройте окно. ممکن که همین طور باشد یا که пожалуйста окно откройте. یعنی دو واریانت است. کدامش درست باشد ویبر کنید و در اینجا نویسید. خب با شما یک چند سکند دیگر. خب دوستان عزیز من فکر میکنم که شما یافتید. ببینید откройте пожалуйста окно. откройте пожалуйста окно. التماس تیرزه رو کشوید. откройте пожалуйста окно. التماس تیرزه رو کشوید. قیل نبود. خب ببینید دیگرش التماس پرتر فهمانید. التماس پرتر فهمانید. یعنی لغتاشم التماس باز می شود пожалуйста و پرتر می شود более подробно. более подробно. و فهموندن расскажите. التماس пожалуйста می شود پرتر более подробно. فهموندن расскажите. خب ترجمه میکنیم. کوشش کنید حتما یک جمله روسی رو در معنی سیر خود فکر کرده مانید و من جواب درست رو نشان میدم. اگر خطا باشد اصلاح میکنید. یگان کار نمیکنند. این نبرات به شما کمک میکند که همون فکرهایی که به زبان تاجیکی میکنید با زبان روسی نیست همون فکرها رو ترجمه کنید. خب رفتیم. خب دوستان عزیز جواب درست هم خیلی است. расскажите пожалуйста более подробно. расскажите пожалуйста более подробно. التماس پرتر فهمانید. کی برمیگردید. کی برمیگردید. میبینیم کی میشود когда. برمیگردید вернетесь. ببینید کی когда برمیگردید вернетесь. انا همین دو لغت رو یکجا کردن لازم. خب من فکر میکنم که شما جواب درست رو یافتید و همین طور است. когда вы вернетесь. когда вы вернетесь. کی برمیگردید. ви از کجا پیدا شد. من درس‌های پیشتر در نیز گفتگی هستم و حاضر باز تکرار میکنم. در زبان تاجیکی جانشین‌های شخصی در داخل جمله‌ها بسیاری وقت نشان داده نمی شود. ما جانشین‌های شخصی را در زبان روسی آن وقت می‌بینیم و درک کرده می‌توانیم که وقتی که در آخر جمله یعنی ما نشان میدیم. یعنی شما گفته نیو بلکه با همون تغییر دادن به همون جمله ما نشان میدیم. کی برمیگردید. کی برمیگردی میشد اگر تی میشد یعنی تو. کی برمیگردید یعنی شما گفته
мо дар ҳаминҷа истифода яъне муроҷиат карда истодем. Фақат нишон додагӣ нест холос. Дар забони русӣ бошад нишон дода мешавад. Яъне когда вы вернётесь, кай шумо бармегардед. Яъне хел карда тарҷума кунем, дар забони русӣ низ, дар забони тоҷикӣ низ мешавад. Кай шумо бармегардед. Аммо ҷумлаи дуруст дар забони русӣ шуморо намонда нест, ҳамин тавр ҳам нишон дода мешавад. Кай бармегардед. Когда вы вернётесь. Хулас, такрор мекунам, дар забони русӣ ҷонишинҳои шахсӣ, яъне личные местоимениҳо ҳама вақт нишон дода мешавад. хуб, дӯстони азиз, дар ҳамин ҷо дарси мо ба охир мерасад ва агар шумо дар канали мо подписатсия накарда бошед, ҳатман подписатсия кунед ва бо кӯмаки канали мо забони русиро омӯзед. Агар шумо забони русиро мустақил омӯхтан хоҳед, самостоятельно, мо аудиокитоб дорем ва ана ҳамон аудиокитоб ба шумо кӯмак мекунад ки забони русиро худ бо кӯмаки ҳамон китоб омӯзед. Барои дастрас кардани аудиокитоб албатта ба ҳамон номерҳое ки дар экран маълум аст муроҷиат кунед ва бо тариқи WhatsApp, Telegram, Imo, Viber мо ба шумо китобро партофта метиҳем. Албатта китоб пулакӣ аст, нархаш 500 рубл. Албатта меарзад, ба ҳамон нархе ки мо мондагӣ ҳастем меарзад, зиёдам аз ҳамон нарх меарзад, зеро ки вай китоб аввалин бор ба забони тоҷикӣ аст ва ягон шахс ҳоли мисли ин хел китоб набаровардааст. Шумо метавонед бо кӯмаки ин китоб забони русиро хеле зуд омӯзед. Албатта аввалаш ба худи шумо вобастагӣ аст ва дуюмаш он ки мо гарантия метиҳем. хуб, дӯстони азиз, то дарсҳои дигар дар паноҳи худо бошед. Хайр, боз хайр. То дидор.